اسلام عليڪم دوستو امير حسن سولنگي تان ڏسي رهيا ملاکڙا ٽي وي. اڄ توهان کي آئون ملاکڙو ڏيکاريندس سيد ڏاتو شاهه جو ڇڇ جهان جي شهر ۾ ضلعو سجاول. اڄ پهريون ملاکڙو توهان کي ڏيکاريندس. ملاکڙي کي لائڪ شيئر ڪرڻ بلڪل نه وسارجو. هاڻي هلنداسين ملاکڙي جي طرف. سيد ڏاتو شاهه. واھ سکي واھ 2000 رپيا لالا رحيم ته بلا هي مل ڏسجا اڃا هڪ ٻئي کي تڪيو تورو بيٺا آهن ٻئي انگن اکن جا بادشاهه پهلوان آهن. مل اهي اکيون کولي ڏسجا منٺار بگٽي اک مل ڏسو واحد ڀائي کيرو هڪ ٻئي کي تڪيو توريو بيٺا آهن اڃا داء ڪنهن ڪونه ڪيو آهي. سوني چانديء کي انعام ڏيو، سوني چانديء جو قدر ڪريو. اڃا مل ڏسو هٿ ڍرا ٿي هاڻي فيصلي وارا هٿ پوندا. پهلوان منٺار بگٽي پهلوان واحد کيرو کيرو ۽ پهلوان منٺار بگٽي مل پهرين. زبردست مقابلو آهي ٻنهي پهلوان درميان پهلوان منٺار پهلوان واحد کيرو سخت مقابلو سوني جو قدر ڪيو چانڊيي جو پهلوان. ٻئي نوجوان آهن، ٻئي سهڻا پهلوان، اتر لاڙ جو مقابلو، پهلوان منٺار پهلوان واحد کيرو، پهلوان منٺار پهلوان پهل. ڪهڙو پوائنٽ آهي هن جو؟ ملاکڙا ٽي وي يوٽيوب تي. ملاکڙا ٽي وي يوٽيوب. پهلوان منٺار ۽ هاڻي تياري ڪندو جيئند لغاري لالا رحيم پٺاڻ پهلوان پهلوان سونو چانڊيو کيرو ۽ پهلوان ۽ پهلوان کيرو. پهلوان بگٽي، بگٽي ۽ کيرو سخت مقابلو آهي، مقابلو جاري آ، پهلوان منٺار پهلوان واحد کيرو، مقابلو زبردست، سخت مقابلو، کيري جو وارو بگٽي بچي ويو، وري پٺيان پاسا لڳي تاڙي، لڳي تاڙي، لڳي تاڙي. ڀلا ڪرڻ پوتو ناٿو سرواڻ جي. ڀلي اٺ جو مالڪ اٺ مون کي وڻندا آهن چريا. اهڙي آهي 200 لاوڊاري کي ڏنئي وري به ڏي. هوشيار ٿي بگٽي، هوشيار ٿي کيرا، جيڪو هيٺيان لڳي زمين ۾ ڏر ٺهي ڏر. ڀڃل پهلوان آهيو باقاعدي ڌس. ۽ هي ريڊيو ٽي وي جو مشهور انائونسر خير محمد ڀٽي هن جو قدر ڪريو بگيا آئون ڪيسان آئون ڪيسان وڙان ڪيسان وڙان ڪيسان وڙان ماڳو ڪرم مون تي بل رکندو ڪونه آئون وڙندوس ڪونه. بل وٺڻ بگا کيري جو بل سو مٿار بگٽي واهه ۾ کيرو ڀلي ڀلو واهه واهه ٻئي روست ۾ کيرو ٽنگائي پيو، ڀلي اکيون کولي ڏسيا، واهه منٺار بگٽي پٽ واهه، واهه پٽ واهه. هڪ به ڪونه ٻڌئين کيري جي انعام ڏيو منٺار بگٽي کي. هي مهمان پيا. هيڏا پهرين جوڙي جوڙي، جيئن خان لغاري، ٿر جو مور پهلوان لالا رحيم، اهي به روستم ۽ ٻئي. هيڏا ملو ڏسو، ابا مل تي جيترا ارسيا به وڙهيا گهرندا تڏهن ٿيندي، بيٺا مان ڪونه ٿيندي. سالو شيدي کي انعام ڏيو هي غلام نبي جو ڀاء. مل ٿئي ڀلي جوڙي. پهلوان ارشد جت پهلوان چانڊيو چانڊيو ۽ جت هلو واه. قدر ڪيو ارشد جو بگٽي. هلو هلو هيڏا ملو سو جيئل خان لغاري ٿر مور پهلوان لالا رحيم ٻئي ڀلوڙ پهلوان آهن هيڏا ارشاد جت کي انعام ڏيو هي مجيد جت جو شاگرد آ جت کي رڳو جت ڏيندا هي ملو ڏسي آ ٻئي هي ضدي جي بيان پاڻ ۾ جيڪو هيٺان لڳو سو ٺهندو ڪونه ملو ڏسجا ٿر مور پهلوان لالا رحيم هيڏا جيئل خان لغاري. جا رمضان ملاح مون کي 500 رپيا بل رکيو مون تي چي ٿو جنهن سان وڙهندين تو تي 500 رپيا بل اهو مون کي ايڊوانس ۾ ڏئي ڇڏئين ها اهي 500 رپيا جمع آهن. اهڙي طرح رمضان ڀڳي هڪڙو هار مون لاء سڀان پرينء ٺاهرائي اچ بس. ها پوء ٺيڪ صحيح آهي. هوشيار ٿي جند لغاري. ته جيڪو ڌڪ سان ڇڏيندو اهو پيء جو پٽ ئي ڪونهي لغاري. تون به پهلوان آهين هوشيار ٿي ڌڪ ڪرا لالي کي وري لالو اچي ئي نه. هن ننڍڙو ڇڇ جان خان لغاري اهو مون تي بل ضروري رکندو. ملهه ڪرايون، ملهه ڪرايون. لاهوتار جو قدر سڀني پرديسين کي، پر هڪڙي ڳالهه جو مون کي ڏک ضرور آهي، ملهه تي. قدر ڪريو ان جو ٻاهران وڃ انعام وٺ، سڀني سان منهنجي اپيل ته قدر ڪريو ان جو، قدر ڪريو. هٿ پئي آ. ڀلي ملهه تي واحد ڀائي کيري کي دوست نه ولا سڏ پيا ڪن. هي ملهه سو جيئن خان لغاري ٿر مور پيوا لالا رحيم ڀلي رسيا ڀلي جوڙي ملهه سو ڀئي ڪاريگر لڳي تاڙي لڳي تاڙي اچ ذرا ديا هاڻي فيصلي وارا ته پوندا واه واه. هلو ملئي اکيون کولي ڏسيا ڀلي جوڙي ٿر جو مور پهلوان لالا رحيم اسان جي سجيال ضلعي جو ڀلوڙ پهلوان جيئند خان لغاري جيئند خان لغاري هينئر هند سنڌ ۾ مقام. هلو ڀلي ڏسو ڀلي جوڙي ٿر جو مور پهلوان لالا رحيم جيئند خان لغاري ملهه پهرين مقابلو سخت ڀلي ڏسو هيڏانهن ارشاد موسي ڳوٺ کي ويچاري کي ڌڪ اچي ويو آهي هن کي انعام ڏيو هيڏانهن جت ارشاد کي انعام ڏيو ڀلي ڏسو ڀلي جوڙي هٿ ڍرا ٿي ويا هاڻي. کي ڌڪ ڏنو هاڻي آئون سوني چاندي سان وڙهان ٿو. لاڳو ڪرم ڪيو ته منهنجو 1000 مل هاڪي 1000 نه ٻه رکي ته رکي 1000 رکي ڇڏي باقي ٻيا رڳو سئو سئو رکو ته آئون پاڻهي ٿو وڙهان. حل ڪرايو ڀا. لالا رحيم جيئند خان لغاري ۽ شيرشاھ پهلوان ولي لال هوشيار لغاري هنر سو ٿاڻي مور پهلوان لالا رحيم اهي چڙيل جي وچ ۾. لالي رحيم کي قدر ڪرڻ لالي رحيم جي عجب عجيب جت. واحد جت چڪور ڪنڀرو. چڪور ڪنڀرو پهلوان واحد جت. والي جيڪي ڳالهه ڪئي اها ڪري ڏيکاري. مل ۾ ڌڪ مل جو ڏاج هوندو هو ڀلي پيء هجي منهنجو ٻڏندو آ منهنجي دل ٺرندي اچان ڌڪ حق آ. ڌڪ حق ئي رات پئي آ واحد ڀائي جت ۽ چڪور ڪنڀرو. هي ڪنڀرو چريا ننڍي هوندي مدرسي ۾ داخل هو سڀ سيپارا کڻي ڀڄي ويو. چڪور ڪنڀرو واحد جت. اڳي هاڻي مونکي ڪالهه پنجابي ماري ويو مون هينئر سوچيو ته پنجاب واحد ڀائي کيري کي ڌڪ لڳي ويو واحد ڀائي کيري کي دوستو گوڏي ۾ ڌڪ لڳي ويو آهي تنهن کي سڏي انعام پيا ڏين واحد ڀائي کيري کي ناڪو ڪرم ۽ ٻيا به کيري جو قدر ڪريو. هن بلن سو نالي رحيم جو قدر ڪريو خدا را پهلوان هن واحد ڀائي کيري کي دوست سڏيو انعام ڏين. واه واه ادا واحد ڀائي کيرو جدا هو مل انعام ڪونو ته ملن سو گمرو گمرو ۽ جت واحد ادا دوستو تو سڀ سرين نالو انعام اچ ادا ملن سو چڪور گمرو واحد جت ملن سو گمرا مل ٿئي گمرو ۽ جت جت ۽ گمرو. اي هو بيٺو آ نارا حيدري هو پويان بيٺو نه هو بيٺو آ. آهي پويان آئون پسي آيو آهيان ماني کائڻي آهي مل وڙهڻي آهي. ڪهڙو تنهنجو نالو ڇا؟ هيڏا ملهه ڏسو اوهان ٿورو اهو ظفر پٺاڻ آيو تنهن کان ٿورو پوئتي ٿيو اسان ملهه ڏسون هيڏا هٿ پيا چڪور ڪونگڙو ظفر پٺاڻ جي مهرباني جي هڪ سو انعام ڏني هوشيار واهه ته ملهه ٿئي جت ۽ ٻٻرو. جتي به مڙهه ملندس. هيڏا دوست واحد کيري کي به سڄو انعام پيا ڏين. لالا رحيم جو قدر ڪريو. واهه جت پٽ واحد واهه. واهه واحد جت واهه. قدر ڪريو واحد جت. شهري بٽن سان ويو. هيڏا ملن سو ڀلي جوڙي شاهه پهلوان مجيد جت امير ولي لاشاري. واهه واحد جت واهه انعام جو. هيڏا ملن سو. ڏئي ڪاريگر پهلوان. خدارا توهان پوئتي اچو هن ڏاتو شاهه کي وڃو ملاکڙو ڦٽايو نه پنهنجي مرشد جي ميلي ۾ آيا آهيو اهي ملن سو ڀلي جوڙي. پهلوان مجيد. هلو. کيل ۾ پيچندو. رئيس گل حسن گرگڙي صاحب ولر سو وجي وجت ايڏا امير وئي لشاري اي به وئي زدل ۾ اي ملا ڪيون کولن. هلو هلو اي ملن سو ڀلي جوڙي لشاري ۽ جت هڪ ٻئي کي تڪيو توريو بيٺا آهن اڃا داء ڪنهن به ڪونه ڪيو آهي خدارا. اڙي تون ويهه اي موبائل وارا گلاس وارا ڪنن مان پريان ماڻهو ملي پيا ڏسن ويهه. هن ملن سو ڀلي جوڙي هن ظفر پٺاڻ آيو آهي اسان گهر تي اتان بيٺا آهن اسان ملن سان اچون هن ملن سو پٽاٽو سائين هوشيار پٽاٽا هوشيار سائين هن هٿ ڀيا مجيد جت امير ڀائي لاشاري. واه جت پٽ واه واه مجيد جت واه واه شاعر واه انعام ڏيو مجيد جت کي. جمالي اڄ پهرين جوڙ ۾ ديدار جمالي هاڻي اچي ويو لالا عبدالله خان پٺاڻ ۽ پهلوان سجاد لغاري قدر ڪيو لالا رحيم جو ۽ پهلوان مجيد جت جو. پهلوان جو قدر ڪيو سجاد لغاري ۽ لالا عبدالله خان پٺاڻ. هاڻي جوڙ مٽبا پهلوان عبدالله خان پهلوان پنجابي ۽ غلام نبي شيدي مقابلو ڪندا. آهي دلبر اڳيان ٿورو پري ٿيو پهلوان سخت مقابلو آهي پهلوان سجاد پهلوان عبدالله خان. سائين محبوب شاهه جي مهرباني جنهن 200 انعام موڪليو آهي. پهلوان پهل 1000 بل آئيندا ميدان ۾ پهلوان لالا عبدالله خان پٺاڻ پٺاڻ ۽ لغاري رم پهلوان سخت مقابلو آهي. هڪڙو پيو ادا پٽاٽي کي پياريو پٽاٽي کي. پياري مل ٿي وڃي پيو. پهلوان سخت مقابلو آهي. واه واه لالا عبدالله خان پٺاڻ واه واه لالا عبدالله خان پٺاڻ پهلوان. هيڏانهن وڙهيا پيا آهن پهلوان پٽاٽو پهلوان. هلو ادا ٻيو ڪير آهي پهلوان قدر ڪيو لالا رحيم جو هيڏانهن مجيد جت جو قدر ڪيو واحد کيري جو. ۽ پهلوان واحد جت کي انعام ڏيو واحد جت کي. پهلوان وسيم چارو پهلوان نگاري. هلو هلو پهلوان هلو. هلو پهلوان هلو اڄ هي مصيبت اسان جي ڳچي ۾ پئجي وئي آهي لاهوت. هلي گوندو اهو پهلوان لغاري ماري ويو هيڏانهن پنجابي پهلوان. پنجابي ٿورا ٿيو پهلوان ٻيا ويهي رهو پهلوان جو قدر ڪيو انعام ڏيو منٺار کي ۽ لالا رحيم جو قدر ڪيو عبدالله خان جو مجيد جت جو ۽ واحد جت جو قدر ڪيو پهلوان دلبر ڏاهري خان پنجابي. سخت مقابلو آهي مقابلو جاري آهي. پهلوان پهلوانن جو قدر ڪيو انعام ڏيو. ڇا ٿيو آهي؟ ته پاڻي کلي ويندو. اهي اٿئي چڻا ٻٽن ڏينهن جا. ون هڪي 2000 بل آهي تون صبر ڪر توکي ڏسان ٿو. سونا چاچا ته هن معصوم جي چاچي ڏنل تنهنجي لاء به ڪري هيٺيان مٿان تي لنبو ڪڍان ٿو تون صبر ڪر. انعام جو منگرارو جدا ملو سو دلبر لهاري هيڏا پنجابي هيڏا منگرارو جو نالو مجيد جت کي انعام ڏيو هتي جت ڏيو نه ڪدا واه گڏا گڏا لهاري ون مان ڪجهه نٿو ڪري ون. نه نه خير جا گهٽا نه. ۽ ارشد موسي پٽ جو قدر ڪيو وڃي پاسراٽي ٿڪجي پئي آهي. پهلوان سان مليو پيو آهين. پهلوان دلبر پهلوان سخت مقابلو آهي. جيئن ته مهمان ويهن پيا ۽ محمد جمن پانڌياڻي پهتو آهي شاعر. رئيس گل حسن خان ٻرڳڙي، عبدالشڪور لوهار ۽ مير جت لالاڻي ۽ محمد عيسيٰ مڪراڻي پاڻ هتي جا معزز آهن ملاکڙي پهچي چڪا آهن. حاجي قادر بخش جت ۽ اسان جي نهايت ئي قابل احترام ۽ ناکو ڪرم حسين پهلوان پنجابي پهلوان ڏاهري ۽ جناب اجيال مير جت پهلوان واحد جت کي انعام ڏيو پهلوان دلبر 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 ڏاهري سنڌ پنجاب جو مقابلو آهي دلبر سنڌ جو آهي ضلعي مٽياري جو ٻيو پهلوان پنجاب جو آهي سخت مقابلو. پهلوان پنجابي هيڊي سلوار سان ۽ سليٽي سلوار خاڪي سان پهلوان طاهري. هوشيار ٿي اهو ته هڻ پنجابي کي ٽڪر هڻ پنجابي کي ٽڪر هڻ هڻ خالي خالي. دوستو اهو اٿئي پنجابي جيڪو. هن پنهنجائي ڀلي مل ماريو. اسان جو انا سر ڀلو بدين ضلعي جو ملڻ ويو آهي. دوستو ڏسان هوشيار ٿي شيدي اهو ڀلي ڪري مٿان ڪري. شيدي تو دم تي هنيو آئون وري جنريٽر تي هڻندو جي منهنجو واعدو آهي. هن ملو سو ڀلي جهڙي ضمير شيدي هيڏانهن مل. تنوير پنجابي خان پنجابي کي 1000 انعام ڏني هيڏانهن. پهلوان ضمير شيدي پهلوان گلاب بلوچ بلوچ آهي حب چوڪي بلوچستان ضمير شيدي ٺٽي ضلعي غلام شاهه جو آهي وڏي مهرباني. 1000 روپيا پهلوان ديدار جمالي پهلوان محمد بخش جهولڻ. گلڻ ۽ ديدار جمالي 200 روپيا انعام ڏنو آهي محمد ابراهيم وڏيرو ولاسيو پهلوان جمالي پهلوان واه واه پهلوان اهو آهي ديدار جمالي اهو آهي خيرپور جو ڀلو پهلوان پٺاڻ پنجابي صاحب جي مهرباني جي 100 روپيا پهلوان کيري کي ۽ 100 روپيا قاسم سومري کي پهلوان اديان هاڻي مشهور شاعر مستانو لغاري اديان جناب مستانو لغاري پهلوان شيدي پهلوان شيدي پهلوان غلام بلوچ ٻيا ويهي رهو ادا ويهي رهو ٿورو هيٺ ويهي رهو پهلوان انعام ڏيو پهلوان جمالي کي جمالي جو قدر ڪيو ديدار جمالي پهلوان سخت مقابلو آ پهلوان شيدي پهلوان بلوچ گلاب بلوچ ضمير شيدي انعام بٽاٽو ۽ غريب پهلوان سخت مقابلو آهي اسان آيل مهمانن کي دل جي گهراين سان ڀليڪار ٿا چئون هيڏانهن ناکا موجود آهن ناکو ڪرم حسين. پهلوان ادا ويهي رهو امتياز امتياز ٻيا ماڻهن مل ڏسڻ جو امتياز پهلوان پهلوان هاڻي بٽاٽي جيڪا ڀيل ڪئي سا ڪئي بٽاٽو قابو آ بٽاٽو ايتري ماني ٿو کائي ٿي باغو جو اسان کي پوليس گهرائڻي ٿي پئجي وڃي. سائين آتم شاهه جي مهرباني. وري مهرباني سائين آتم شاهه انعام موڪليو آهي پهلوان ۽ اسان جو مشهور شاعر واه واه اهو ننڍڙو ماريو بٽاٽي کي هل بٽاٽي جو اڄ پهلوانن کي دل جي گهراين سان ڀليڪار ٿا چئون اسان جا معزز سماجي ۽ سياسي اڳواڻ پهتا آهن وڏي مهرباني پهلوان سخت مقابلو آهي ضمير ضمير ۽ گلاب بلوچ گلاب بلوچ. مقابلو جاري آهي پهلوان پهلوان شيدي ۽ بلوچ شيدي ۽ بلوچ صبر ڪيو واحد جت جو. واھ جتو آ پهلوان سخت مقابلو آهي پهلوان گلاب بلوچ پهلوان ضمير شيدي شيدي واھ واھ بلوچ واھ واھ بلوچ واھ سخت مقابلو آهي پهلوان لالا رحيم واھ بلوچ واھ بلوچ واھ شيدي ٻڏي پيو شيدي هاڻي ادا کڻو. پهلوان لالا رحيم پهلوان جيئند لک. لالا رحيم پٺاڻ ڀلو مقابلو آهي چيلنج وارو مقابلو پهلوان ويهي رهو مهرباني ڪري ويهي رهو ٻيا پهلوان ويهي رهو هن مهل کان پوء تياري ڪندو منٺار ۽ پهلوان واحد کيرو، لالا رحيم پٺاڻ ۽ پهلوان جيئند لغاري. ڀلو مقابلو آهي. بلوچ جو قدر ڪيو. هڪڙو عمرڪوٽ جو آهي پهلوان لالا رحيم ۽ ڇڇ جان خان ضلعي سجاول جو آهي جيئند لغاري. لغاري ۽ پهلوان بل اڃا نه ٿيو آهي هن جوڙي تي پوئين مل آهي. پهلوان لغاري ۽ لالا رحيم لغاري جو علائقو ڳوٺ آهي جنهن جا مٽ مائٽ ملاکڙي ۾ موجود آهن. پهلوان جيئند لغاري، پهلوان لالا رحيم پٺاڻ، مل پوئين آهي. پوئين چئلينج ڪري لالو تو سان وڙهيو آ باقي بلوچ جو قدر ڪيو جنهن شيدي کي ترسيو آ شيدي کي ترسڻ ڪري سوار کي ترسڻ قدر ڪري ڀلي ڳالهه آ. لالو رشتا بادام اکرو ڊوگي لالو وڏو مال کائيندو آ پر لغاري به لغاري آ هوشيار ٿي لغاري فقيرا ٿورو هوشيار دلداري ڏي ٿا ڪلو ڪريس اهو ته هاڻي خدا ڪري ڀائي پر مڙئي وات ئي ٿاپي ٻيو خدا ڪندو دلاسو دلاسو سٺي جي هوشيار ٿي لغاري. هوشيار ٿي تڪڙ متان ڪرين جو لالو توکي کڻي ڪونه ويندو. تون قداور رهين. اها لالو ٻڌائينداسين پنهنجي کي ٿورو گهڻو. هوشيار! لالا! لغاري! تڪڙ متان ڪرين پنهنجي جاء تي بيٺو هج. ها لالو چيو هٿ ٿو هڻي ته ٽي بوتلون رت جون ٿو ٻاهر نڪرن. هوشيار! پاڻ ايندو. هوشيار آ اڃا. لغاري تي وڏيرن توکي اڳيان گهنج ڏنو. هوشيار ٿي. لغاري چار اکيون ڪري مل وڙ. ٻه سامهون هڪڙي هن پاسي ٻي هن پاسي بل ضروري آ. ابا اتاڻا اتاڻا هي ٿلهو ٿو ڏس ڪيئن به هٿ. لالو مهمان شابو تي اهڙا پهلوان تي اچن. خدا داد پٺاڻ جو لالي رحيم تي 500 پٺاڻ پهچي ويو لغاري اچو بل رکو جيئند لغاري تي هاڻي ببر شير مل دا وڙهيو آ. هوشيار ٿي لغاري. اهو ته يار مارو. ڀلي جوڙي. انڪري پهلوان جا مقابلا شروع ٿيا. تنهنجا به لغاري جا ڪيتري رهو بچا به هيرايا هوڏا. الله تو ويچارا. هن پاسي هن پاسي هن پاسي هن پاسي هن پاسي. قداور اهي قداور اهي. 700 بل ٿي ويو. اڇا يار واهه. پڪو ٿي پڪو ٿي پڪو ٿي پڪو. الله. ماري ڇڏي لغاري. ها ها لالا ماري. نعره حيدري. دوستو بل ۾ ڌڪ جائز هوندو هو ڪرڻ زمين زمين 700 روپيا بل وٺ لالي جو قدر ڪريو. هاڻي ڀانيان ٿو لالا را مڇي وڙڻو پئجي ويو. لالا رحيم کي هن پهرين چيو. هن هٿ پئجي ويا ارشاد جت. اي 500 روپيا دوستو لالاري 700 روپيا بل مکاوت لغاري تو ۾ لغاري جي لالي موڙيو ان جو ڀاء توسان وڙهي پيو هوشيار ٿي لڳا ڪراچي ايندو پلاند هٿ تون ته وٺ لغاري اتر کان پوء ڀلي اسان کي لالا ڌڪ ڏيو اسان به ڌڪ ڏينداسين هليا پٺاڻ. اري اچي عبدالله پٺاڻ. هل اهو. جيئن کان لغاري جي الا رئيس هن هٿ پئجي ويا. ڪري يا ڪهڙي لغاري جوان اهڙي پهلوانن سان وڙهي ٿو پنهنجي ڳوٺ جو هن جو انعام حق آ سڀ ڪنهن کي پنهنجا مٺا هجڻ کپن اهو اوهان کي چئي ٿو ڇڏيان. الله مالڪ بابا ديدار جمالي ۽ جهولڻ لغاري ڦرندو اچ انعام حق آ پنهنجو ڳوٺ پاڙو ڀل راوڙو ۽ مونکي خبر آ. ديدار جمالي ماري ويو. ديدار جمالي توهان تي بل رکندا ۽ اسان ملندا ماريو پاڻ کي انعام ئي نٿو ملي هتان ملڻ جي لاء ڪيترو انعام ٿو ملي مهرباني بابا توهان جي هاڻي ڪنهن سان دل ڪيو اهو ملڻ لاء. الله مالڪ لال رحيم وڙايون ٿا توسان شريف اواڻ. هن هٿ ۾ اوهان جت چڪور مغرو ملڻ سو ڀلي جوڙي. اما تو ديدار قسم آ مرشد انعام وٺ ديدار هيڏا ملڻ سو ديدار ديدار تو ٻانهين ڦر مل ته ڀلي مل سان مقابلو ڪيا قسم آ توکي نه ڏاتو شاهه تو ٻانهين ڦر سڀ تو قدر ڪندا هي معتبر ماڻهو ويٺا آهن اسان جا هيڏا ملڻ سو واحد جت چڪور ڪمرو اما هن جمالي جو قدر ڪريو اچ 3000 واري جوڙي واحد ۾ کيرو هيڏا منٺار بگٽي روستم اچن ميدان ۾ هيڏا تبي واحد جت چڪر ڪمرو مهمانن جي مهرباني جيڪي معتبر مهمان اسان جي ملاکڙي ۾ موجود آهن. رس ابا مل اڙي اڙي منٺار ادا منٺار ويٺا نه مير ويٺا نه ماندا نه پيا مل پيا ڏسن مل پهلوان پيو سجاد ادلا کڻ هڪڙي پاسي ٿيو هڪ گهرا ٿي هليا هن کي ڇا ٿيو چريو ٿي ويو آهي هن ديدار جمالي کي انعام ڏيو هو مل ٻئي سان وڙهي پئي وري ٻئي کي کڻيو وڃي ڌڪ ڏي هن هٿ جت ڏٺو ته ٻئي کي پسيو ويو واري جي خبر ئي ڪونهي. هن جت ۽ بمبرو ڀلي ئي جوڙي آ ميدان ۾ واحد جت چڪور بمبرو. ملن سو ايڏا ملن سو واهه واحد جت پٽ واهه لاٺو پٽيل جو ڪم هاڻي نه مرد هاڻي عبدالله پٺاڻ سجاوي لغاري. هن لطيف سومرو ملاکڙي ۾ موجود آهي. لطيف سومرو ٻوهارن کان روح پچ هاڻ پچ. هن 600 انعام واحد جت کي ويا ڏيندي ڏيا تبجيا سجاد لغاري عبدالله خان پٺاڻ اچي واحد ڀائي کيرو. 3000 ملڻ سو سجاد لغاري عبدالله خان پٺاڻ ابا مل پيا ويو ايڏا مهمان. هوشيار ٿي لغاري هن جي ڀاء جيئند لغاري. پهلوان شاعر به آهي يارن جو يار انشاء الله تعالي پاڻ تي هن کي آمد ڪرڻ شيخ سيٺ جا انعام رکايون ٿا مجيد. هڪ آمد الله جي اپيل ته آئون مجيد رهيم جون نه. اڙي هاء اڙي لغاري اڙي لغاري موتي جي واري ڏاڍو دکي آ موتي جي واري ڏاڍو دکي آ اڙي لغاري قسم خدا جو تو هن کي ٻوڙيو.